Bonjour à tous. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا ميسيو محمد منصور، صاحب صفحة لا لانغ فرانسيز. حابب النهاردة إن شاء الله أشارككم في 3 حاجات. الحاجة الأولانية هي لو كرامير، القواعد. الحاجة التانية هي الكوميونيكاسيون، التواصل. الحاجة التالتة هي لافونيتيك، حاجات خاصة بتعليم النطق والفوكابولار والكلمات. هنبدأ أول حاجة بلو كرامير، وعايز أبدأ معاكم النهاردة حاجة خاصة ب verb être et les pronoms sujets، فعل يكون والضمائر الخاصة بالفاعل. طبعا الشرح بتاعنا هيكون كالتالي. أول حاجة هنعرض محادثة ما بين 2 مكتوبة، وأنا هقرأ المحادثة دي. أما بالنسبة للترجمة بالعربي، في بعض الحاجات هتلاقوها مكتوبة قدامكم بالعربي، والحاجة اللي انتم ما انتوش عارفينها بالعربي ممكن تبعتولي على الصفحة أو على رسالة شخصية يعني، وأنا هترجمها لكم بالعربي. دكا، خلينا أول حاجة نبدأ ب verb être et le pronom sujet، فعل يكون وضمائر الفاعل. طبعا زي ما انتم شايفين قدامكم كده في محادثة بين 2 على verb être et le pronom sujet. خلينا نقرأها معاكم. Madame, Messieurs, bonjour. Nous sommes le jeudi de mars et il est 21h pour notre première émission. Je veux présenter toute l'équipe. D'abord, Claudia. Claudia est script. Elle est dynamique et sympathique. Bonjour. Miguel et Joanne, il est ou bien ils sont caméramans. Ils sont espagnols. Non, on parle espagnol. Miguel est espagnol, mais je suis argentine. Oh, pardon. Et enfin, lui, le preneur de son. Le son et la musique sont importants dans l'émission. Vous aussi, vous êtes important. Vous êtes le présentateur. Ah oui, merci alors. Vous êtes prêts? Action. ده بالنسبة للمشهد الأولاني. المشهد الثاني après l'émission. Claudia est très sympa et très jolie, non? Oui, oui. Elle est célibataire? Oui. Tu es bien curieux. Tu es marié, toi? Non, je suis divorcé. Moi, je suis célibataire. Claudia et moi, on est amis. Très amis. Ah bon? D'accord؟ ده بالنسبة لمحادثتين خاصة أو خاصين بverb être et le pronom sujet. هنقعد دلوقتي ندخل على l'explication، الشرح بتاع verb être et le pronom sujet. طبعا verb être زي ما موجود قدامكم كده تصريفه كالتالي: je suis، tu es، il est، elle est، on est، nous sommes، vous êtes، ils sont، elles sont. ده بالنسبة لverb être وده تصريفه. دكا، وزي ما انت شايف كده البرونون سوجي مكتوبة قدامك. je يعني أنا، tu أنت، il هو، elle هي، on نحن، nous نحن، vous أنتم، ils هم، elles هن avec اس طبعا. طيب ايه الفرق ما بين on و nous؟ من حيث المعنى فهما الاتنين شكل بعض، الاتنين نحن، ولكن الان بتساوي الإيل والال في التصريف بتاعها. زي ما شايف كده ان الإيل والال والان لهم نفس التصريف A. دكا. بعد كده ندخل على البرونون سوجي، وهيبدأ يجيب لك البرونون سوجي il، elle، on، vous، il avec s، elle avec s، ويبدأ يخرج لك منهم ملاحظات عليهم كده. طبعا il بي مع الماسكولين اللي هو المذكر سواء بيرسون أو objet، شخص. باكزامبل على سبيل المثال il est grand، il est grand. Lui il est lent، il est lent comme ça. elle féminin personne objet، elle بتيجي طبعا مع المؤنث سواء شخص أو شيء.
Marie est célibataire. Elle est célibataire. La musique est fantastique. Elle est fantastique. طبعا زي ما اتفقنا الأون بتساوي نو في المعنى. بإكزامبل زي on est content نحن بنكون سعداء. nous sommes contents نحن بنكون سعداء بتساوي نو في المعنى. ولكن التصريف on بيتصرف زي الإل والال بالظبط. on ممكن تعبر عن شخص une personne. مثلا on demande monsieur Klein à la réception. احنا نطلب السيد كلين في الريسبشن. on ممكن تعبر عن حاجة en général, les personnes en général par exemple. En France on dîne à 20h en général. في فرنسا احنا نتعشى في الوقت ده en général عامة. يعني حاجة بتحصل في العموم يعني. d'accord. وطبعا on ده لو جه قبله إلا أبوسخف معناه المرء أو الناس كده. لو جه قبله ال أبوسخف comme ça. d'accord. بعد كده يبدأ يظهر لك الفرق ما بين التو والفو من حيث الاستخدام. La différence entre tu et vous est une question de relation entre les personnes. ازاي نستخدم tu أو vous؟ طبعا بنستخدم tu لو بنتكلم مع أشخاص من نفس العمر بتاعنا أو أقل في العمر. إنما vous بتستخدمها un peu formel كده، حاجة فورمول أو فورمال، حاجة ستاندار، حاجة رسمية لما تتكلم شخص أكبر سنا أو حد مدرك في العمل أو كده بتستخدم معاه. فالفو ممكن تستخدمها بصيغة احترام أو ممكن تستخدمها لجماعة. خلي بالك من النقطة دي. يبدأ يفسر لك هنا vous plus formel vous êtes madame Dupré. حضرتك مدام دوبخي. ماما tu es là. يا ماما أنت هنا. ممكن نستخدم فو كبلوريال c'est-à-dire deux personnes ou plus، شخصين أو أكتر. زي كاميل et بيير vous êtes prêts. يا كاميل وانت يا بيير انتوا جاهزين. انتوا يبقى فو هنا انتم للجمع. il avec s بتعبر طبعا عن البلوريال des personnes ou des objets mais masculin او masculin et féminin ensemble. طبعا il avec s بتيجي للتعبير عن اسم جمع سواء شخص او شيء مذكر او ممكن مذكر ومؤنث مع بعض صديق، يعني شخص مذكر او واحدة مؤنثة. واحدة مؤنثة مع حد مذكر بيديلك جمع مذكر على طول. ده اللي عايز يفهمك عليه. Christian et Dolphine sont français. Ils sont français comme ça. Le film et la pièce de théâtre sont intéressants. Ils sont intéressants. D'accord. C'est facile. D'accord. بعد كده ال avec s للبلوريال des personnes ou des objets féminins. طبعا ال avec s بتعبر عن اسم جمع مؤنث زي Dolphine et Claudien sont sympathiques. Elles sont sympathiques. La réunion et la conférence sont dans la salle 2. Elles sont dans la salle 2. D'accord. بعد كده يبدأ يجيب لك مربع كده بيقول لك ان tu dans la langue familière à l'oral est prononcé t apostrophe devant une voyelle ou un h muet. Tu étais bien, c'est-à-dire t'es à Paris lundi. t'es à Paris lundi. عايز اقول لك هنا الفرق ما بين tu es في اللغة الأوفيسيال بنقولها tu es، إنما في اللغة الدارجة بنقولها t'es. t'es à Paris lundi. أنت في باريس يوم الاثنين. d'accord. ويبدأ يجيب لك لمحة صغيرة كده على الفونيتيك. بيقول لك on ne prononce pas le s et le t final. يعني ما بننطقش الاس ولا التي في verbe être لما تيجي في الآخر مثلا suis, nous sommes, êtes, ils sont. On fait la liaison بنعمل ربط ما بين ايه avec le n. on est devant on est devant le e. ال n اللي بعدها e على طول c'est-à-dire lettre voyelle بنعمل معاها ربط. avec le s vous êtes والاس entre deux voyelles بيتنطق z. الاس بين حرفين متحركين بيتنطق z. بيقول لك هنا ان verbe être لما تيجي تصرفه مع tu مع ال والال والان بيكون نفس النطق ايه.
même prononciation. d'accord؟ بعد كده يجيب لك emploi du verbe être. ازاي نستخدم verbe être؟ طبعا بنستخدم verbe être للتعبير عن heure et date، الساعة والتاريخ. Il est 5h20. Nous sommes le 1er janvier. d'accord؟ ممكن نعبر كمان عن nationalité. Elle est belge. Je suis italien. Ils sont chinois. ممكن نعبر عن qualité ou défaut. ميزة أو عيب. Il est drôle. Elle est dynamique. Nous sommes professionnels. ممكن نعبر عن situation أو état. حالة اجتماعية أو حالة عامة أو موقف. Je suis désolé. On est libre. Tu es divorcé. d'accord؟ ده بالنسبة لاستخدام verbe être. طبعا بيقول لك هنا on ajoute un s au nom et aux adjectifs pluriels. Il est libre. Ils sont libres. بيقول لك هنا الفرق ما بين il est libre ils sont libres ان بنضيف s لما يكون مع il avec s كتبعية لأن الصفة بتتبع الموصوف. d'accord؟ ده بالنسبة للجرامير شرحنا فيه verbe être et les pronoms sujets. الحاجة التانية اللي عايز أتكلم عنها هي la communication. تواصل. وهتكلم في التواصل النهاردة عن حاجة اسمها demander des articles. ازاي يطلب أصناف من سوبر ماركت أو محل حلويات أو مخبز أو كده. طيب طبعا la boulangerie pâtisserie مخبز ومحل حلويات. l'employé et la cliente البائعة والزبونة. madame madame bonjour madame, je voudrais un croissant au beurre, de pain au chocolat et une brioche au sucre s'il vous plaît. oui madame, et avec ceci je vais prendre aussi une tarte pour 6 personnes. Qu'est-ce que vous préférez comme tarte? Nous avons des tartes aux pommes, aux fraises et au citron. Une belle tarte aux fraises, c'est très bien. d'accord؟ ده بالنسبة للمشهد. طبعا عشان تترجم أي حاجة ادخل على قاموس اسمه ريفيرسو، ده فرنساوي عربي، أو لاغوس ده فرنساوي فرنساوي. طبعا ميزة الكوميونيكاسيون اللي هو بيجيب لك معاها الجرامير اللي استخدم فيها ايه لو فوكابولار. أول حاجة الجرامير شارح فيها les articles indéfinis أدوات النكرة اللي هي زي ما أنت شايف كده un, une, des. un, une, des. طبعا ال un للمفرد المذكر، une للمفرد المؤنث، des للجمع بنوعية. بالنسبة للنوم ماسكولين اسمها المذكرة un croissant, un bonbon, un gâteau au chocolat, une brioche au sucre. Nos féminins une tarte, une brioche, une glace à la fraise, à la framboise. Nos pluriels des fruits, des gâteaux, une tarte aux pommes, aux abricots. بالنسبة للفوكابولار اللي جايبها لك هنا قسم المخبوزات بقى أو قسم العيش أو قسم الجاتوهات أو التورتات وكده. Du pain, une baguette. Un pain complet. Un pain demi. Des viennoiseries. Un croissant, une brioche, un pain au chocolat, un chausson aux pommes, des gâteaux, un éclair au café, un millefeuille, un chou à la crème. بالنسبة للدي tarte au citron, aux fraises, aux pommes, aux abricots, des bonbons, du chocolat, des glaces. d'accord؟ بعد كده يوم جايب لك ايه بقى؟ يجيب لك الاكسبريسيون اللي انت استخدمتها في المحادثة. je voudrais لو انت عايز تطلب طلب بأدب بتقول je voudrais انا محتاج ده لو سمحت يعني. je vais prendre انا هاخد ده. ou tout simplement او ببساطة خالص un croissant s'il vous plaît. croissant لو سمحت حضرتك.
بعد كده هجيب لك remarque culturelle ملاحظة كده ثقافية بقول لك l'utilisation de madame et monsieur est parfaitement normal et poli انك تستخدم madame او monsieur ده بيعبر عن احترامك او ممكن تستخدمها ك question monsieur dame او madame ده بيعني vous désirez يعني ماذا ترغب حضرتك او حضرتك d'accord ده بالنسبة لدوموندي des articles ازاي نطلب اصناف في محل مخبوزات او محل حلويات دكتور بعد كده على طول حابب اتناقش معاك في le vocabulaire وحابب اتناقش معاك بالاخص النهارده vocabulaire خاصه ب la classe de français الفصل في فرنسا وهنتكلم عن محادثتين مهمين جدا اللي هو la correction تصحيح وهنتكلم عن au restaurant في المطعم زي ما انت شايف كده قدامك bonjour bonjour madame on va corriger les exercices qui veut venir au tableau moi je veux bien très bien Paul vous me donnez votre cahier merci Valérie vous lisez la première question comment vous vous appelez merci Valérie Paul vous écrivez la réponse au tableau oh, je n'ai pas de craie. Tenez, voilà. Emmanuel, vous pouvez lire la réponse de Paul, s'il vous plaît. Je m'appelle Monsieur Dupois. Emmanuel, je m'appelle avec un L ou deux L. Avec deux L. Vous pouvez appeler M, apostrophe, A, 2P, E, 2L, 2L, E. Très bien, Emmanuel. Émilie, vous pouvez répéter la réponse? Je m'appelle Monsieur Dupois. Bien, on continue l'exercice. Voilà, ده بالنسبة للمحادثة الأولى على la correction وده طبعا دي في la classe de français فصل في فرنسي. au restaurant في المطعم عندنا طبعا le professeur وعندنا إيميلي وعندنا بول وعندنا إيميلي وعندنا منويل وعندنا ناس كتير تعال نشوف on commence écouter ce dialogue une minute plus tard c'est où de la rue à la maison dans un restaurant c'est dans la rue vous êtes d'accord c'est dans la rue non c'est dans un restaurant oui très bien c'est dans un restaurant Anne, fermez votre livre s'il vous plaît. On écoute encore l'enregistrement. Il y a combien de personnes? Quelques minutes plus tard, il y a 4 personnes. Maintenant, vous avez compris le dialogue? Ouvrez votre livre page 12 et regardez le dessin. Qu'est-ce qu'on voit? 2 hommes et une femme dans un restaurant. Il y a un waiter. Combien on dit, ou bien comment on dit waiter en français? Je ne sais pas. On dit serveur. Prenez votre cahier et écrivez un serveur. Vous comprenez un serveur? Oui, moi mon frère est serveur. Il travaille dans un super restaurant. ده طبعا محادثة على الريستوران وهبدأ دلوقتي ان انا اوريكم الفوكابولار الخاصة ب dans un classe. طبعا dans un classe il y a un professeur, des élèves ou des étudiants, étudiantes. Il y a aussi un tableau pour écrire, un bureau pour le professeur, des tables et des chaises. Pour les élèves, une télévision, un lecteur de casquettes de CD. وهنا جايب لك كده صورة وبعرفك ان ده un tableau, une craie, une éponge, la télévision, un lecteur de casquettes, le professeur, un bureau, une chaise, les élèves, les étudiants,
un livre, un manuel, un cahier, une gomme, une règle, une cassette, un stylo, un crayon, un CD, une table. Voilà, il y a beaucoup de choses à faire. حاجات كتير زي ما انت شايف كده. طيب بعد كده بقول لك on utilise un livre ou un manuel pour apprendre, un cahier pour écrire, pour faire des exercices, un crayon, un stylo, une gomme, une règle, une cassette, un CD pour écouter des dialogues. On écrit au tableau avec une craie ou un marqueur. On écrit dans un cahier avec un crayon ou un stylo. Les actions. Lire. Lire quoi? Un livre. نقرأ un livre, un texte, un dialogue. Faire ou bien préparer un exercice. بنحضر أو بنعمل إيه؟ corriger. بنصحح. Faire la correction. Appuyer درس. Faire un devoir à la maison pour la prochaine classe. في البيت أو في المرة الجاية. Écrire un mot, une phrase, une question. Une réponse. طبعا انا بجيب لك الافعال وبقول لك بتيجي مع ايه الافعال، بنكتب ايه، بنعمل ايه، بنقرا ايه كده. poser une question، بنطرح سؤال. poser une question، demander à quelqu'un. répondre à quelqu'un، donner la réponse à quelqu'un. parler, répéter, dire encore. Hein? Écouter un dialogue, une casquette ou bien une cassette. ويبتدي هنا يجيب لك سؤال كده وكل حاجة على observation اهي. lire, écrire, répondre, parler, écouter. d'accord. حبيت اتناقش معاكم في الثلاث حاجات دي بتوع النهارده، وطبعا لسه في les phrases au professeur ولسه في les phrases d'élèves. تعال نقراها بالمرة ونشوف ايه الجمل اللي ممكن يقولها المدرس في الكلاس بتاعه وايه الجمل اللي ممكن يقولها الطالب في الكلاس. les phrases du professeur. qui est absent من اللي غايب n'est pas dans la classe، يعني مش موجود في الفصل. prenez votre livre، خذ كتابك أو خذوا كتبكم. ouvrez votre livre à la page 12، افتحوا الكتاب صفحة 12. fermez votre livre، اقفلوا كتابكم. regardez le dessin، شوف كده الرسمة دي، la photo، الصورة. lisez le texte، le dialogue، اقرأ النص أو المحادثة. écoutez le dialogue، اسمع النص. le CD، الاسطوانة دي. la cassette، الكاسيت. encore une fois، c'est-à-dire encore une fois، مرة ثانية. répétez، تاني. vous pouvez répéter، حضرتك ممكن تعيد أو أنتم ممكن تعيدوا. écrivez، اكتب dans votre cahier. appuyez، استهجى. vous pouvez appuyer ce mot، cette phrase. vous comprenez un mot، une phrase. parlez plus fort. posez، vous pouvez poser une question، ممكن تطرحوا سؤال أو ممكن عندك سؤال يعني. qui peut répondre، quelle est la bonne réponse، et donner la réponse, qui veut lire. Faites, préparez l'exercice numéro 1. Travaillez seul, une personne, 2 par 2, avec votre voisin, voisine. En partie groupe, à 4 ou 5 étudiants. Vous avez fini? C'est fini. Qui vous corrigez l'exercice? Qui veut faire la correction? Vous comprenez? Qu'est-ce que ça veut dire? Qu'est-ce que ça veut dire? Comment on dit en français? J'explique le mot, c'est très bien. C'est très bien. Voilà, c'est bien, très bien. voilà. ده بالنسبة للفراز اللي ممكن يقولها المدرس أثناء الكورس بتاعه في الكلاس. الطالب ممكن يرد عليها وممكن يقول ايه؟ les phrases d'élèves.
l'élève. J'ai un livre, un stylo. عكسها je n'ai pas de livre, de stylo. وخلي بالك من تحويل أداة النكرة أو التجزئة إلى دو أو دي أبوستروف في حالة النفي مع جميع الأفعال ما عدا verbe être. Je ne sais pas écrire. Comment on écrire? Comment on dit? Point en français. Que c'est? Qu'est-ce que ça veut dire? Je ne comprends pas. Je comprends. Vous pouvez répéter, s'il vous plaît? Parlez moins vite. Je n'ai pas fait l'exercice. D'accord؟ حبيت النهارده كده اتناقش معاكم في le vocabulaire, la communication. حبيت كده أكون معاكم النهاردة في البارتي دي، وإن شاء الله لو معانا وقت على طول كده نبدأ إن إحنا في الوقت الفاضي ده نستثمره. أنا عارف إن دلوقتي إن إحنا بعد الكورونا فيروس معطلين الدنيا كلها، فقلت كده نستثمر الوقت بتاعنا ده في إن إحنا نجمع كده كل مرة نتكلم شوية، مثلا شوية جرامير، شوية كوميونيكاسيون، شوية فونيتيك، شوية كده. طبعا بالناس اللي حابين إن هم يتعلموا فرنسي طبعا اوني ليبر، احنا فاضيين، فدايما ان شاء الله كده يبقى في تواصل. وحابب كمان لو حد عنده استفسار عن اي حاجه، حد حابب ان انا اعيد له اي حاجه، يسال عن اي حاجه، يتفضل يبعت لي على الصفحه، او ممكن يبعت لي على الواتساب. طبعا الرقم موجود على الصفحه على فرانسيس، وهسيبه كده 3 دقايق كده لو حد عنده استفسار في اي حاجه يتفضل. طبعا انا بقالي فتره ما بطلعش، بس صدقوني بسبب ضغوطات كتير بالنسبة للشغل، وعرضت عليكم فكرة الكامبينج، إن هو أعمل معسكر تدريبي كده إن شاء الله في السونتر عندي. المعسكر ده يكون من 4 ل5 ساعات يوميا. هنشتغل فيه اون فرونسي، نشرح في جميع التخصصات حسب ما تحبوا. هنسمع أغاني بالفرنسي، نتفرج على أفلام بالفرنسي، نسمع راديو بالفرنسي، هنتناقش في موضوعات يومية اون فرنسي. لو معانا مدرسين او مدربين هيتفضلوا ان هم يشرحوا ان فرنسي، طبعا كل ده بالفرنسي مفيش كلمه عربي. نبتدي نعمل مسابقات، والمسابقات دي هيبقى عليها سحوبات على كورسات فتخفيض يعني وكده، هيبقى فيها حاجات كتير يعني. فان شاء الله اللي ناوي، وفي طبعا البروجرام احنا عارضينه عندكم هنا على الصفحه، في كتير اكتر كمان يعني. فاللي ناوي ان شاء الله هتشوفوا كل جديد باذن الله. سيبوا كده 3 دقايق ان شاء الله كده، لو حد عنده استفسار في أي حاجة بالنسبة للغة، حد محتاج أي حاجة يتفضل. ما كانش تمام كده. مثلا كده يعني إيه، حاولت بقدر الإمكان إن أنا أعرض بعض الشغل ده، وإن شاء الله انتظروا، مش يوميا عشان ما أكونش ضاحك عليكم، انتظروا يعني، انتظروا كل جديد وخلاص. انتظروا كل جديد، وإن شاء الله لما أكون فاضي بإذن الله هبتدي إن أنا أطلع بس مباشر على طول، وأعرض لكم الأفكار اللي أنا شغال بيها، الميثود، ونبتدي ننوع. بس انا محتاج الناس تتكلم يعني، محتاج الناس لو تقول لي احنا عايزين مثلا حاجة معينة في تخصص كذا، عايزين نشرح مثلا قاعدة كذا، عشان برضو ايه الناس اللي موجودين يكونوا متفاعلين اكتر. تمام كده. طيب معاكم كده دقيقتين كده لو حد عنده اي استفسار، وبعد كده نقول لكم تشاو تشاو. دكاو، اتفضل. طبعا الصفحة بتاعتنا الحمد لله في تزايد كبير، سواء هنا او على اليوتيوب. وفكرة التوظيف لسه مستمرين فيها حاليا، بنبتدي إن احنا نكلم الناس نقول لهم إن التأهيل شغال دلوقتي، الناس اللي هم مش مؤهلين، وكمان احنا بناخده في ليست كده، وإن شاء الله لو جاله شغل معانا بيبتدي إن هو يشتغل على طول، سواء أونلاين
او معانا في المنصورة، بس الفكرة في الفيروس اللي ماشي دلوقتي، فاحنا حاليا مش موجودين في المنصورة، موجود في بلدي بتاعتي جنب المنصورة مش بعيد يعني. وفيها الكامبينج ان شاء الله اللي ناوي اعمله هيبقى في بلدي كمان، مش في المنصورة بس. وان شاء الله تستفادوا وتوصلوا اللي انتوا عايزينه ان شاء الله في الفرنسي. داكيور، بما محدش عنده اسئلة، طيب ميرسي جدا ليكم. وان شاء الله لما تشوفوا الفيديو ده بعد كده على الصفحة، لو حد عنده اي استفسار عن اي حاجة، انا هقرأ لكم التعليقات وهقرأ كل حاجة ان شاء الله. داكيور، شكرا جدا ليكم. السلام عليكم.